ناظرين سرڪاري ٽي وي جي پروگرام ۾ ڊاڪٽر نعمان نياز پاران اڳوڻي فاسٽ بالر شعيب اختر سان ڪيل بدڪلامي جو وفاقي وزير فواد چوڌري نوٽيس وٺندي ڪميٽي جوڙي ڇڏي آهي انهي حوالي سان ڏسون ٿا هي رپورٽ. سڌ سماء واري وفاقي وزير فواد چوڌري پاڪستان ۽ نيوزيلينڊ ۾ ٿيندڙ ڪالهه واري ميچ تي پي ٽي وي اسپورٽس جي خصوصي پروگرام ۾ تبصري دوران پروگرام جي ميزبان ڊاڪٽر نعمان ۽ پاڪستان جي اڳوڻي ڪرڪيٽر شعيب اختر جي وچ ۾ سخت جملن جي ڏي وٺ کانپوء شعيب اختر جي پروگرام اڌ ۾ ڇڏي وڃڻ واري معاملي جو نوٽيس وٺندي جاچ لاء ڪاميٽي ٺاهي ڇڏي آهي. Lahore Qalandar and P D B programme, players development programme. Shaheen had played for Pakistan I'm talking about Haris Rauf. Yeah, Haris. Shaheen had played for Pakistan Sir, somebody came to the work, right? Yeah, okay. So thank you. You're being a little rude, so I don't want to say No, that. no, If you're no. being over smart, then you can go. I'm saying it on air. So let's. Okay, Sana. So would you mind telling me that Pakistan? No, excuse me, excuse me, excuse me. We take a break. We'll be right back. Game on. Apologies guys, not apologies. I'm resigning from PTV और जिस तरह मेरे साथ नेशनल टीवी पे बिहेव किया गया, I don't think I should be sitting here right now, so I am resigning. Thank you very much. So now we see Asif Ali scoring 27 and 12 balls with 1 4 and 3 sixes. Programme ۾ on air ۽ off air ٿيل گفتگو جي پوري تفصيل پڻ گهري ورتي آهي. ڪاميٽي طرفان اڄ پهرين رپورٽ جمع ڪرائي ويندي. جڏهن ته شعيب اختر طرفان پي ٽي وي اسپورٽس واري سيڪشن تان پڻ استعيفيٰ جو اعلان ڪري ڇڏيو آهي. پاڪستان جي ڪرڪيٽرن سميت ڪرڪيٽ جي شوقينن طرفان سرڪاري ٽي وي جي ميزبان نعمان جي شعيب اختر سان ٿيل سخت رويي تي سخت افسوس جو اظهار پڻ ڪيو آهي.